سلام، من ناهیدم. امروز خواهم کلمشور چخونم. نوش جان همه. من اکرمم. امروز با ما میخواخور خانه کوی کاکا چکنم. من زهره‌ام. امروز خواهم بادم جان کوکو چکنم با ورقه. آره، مرسی. دست شما در نکنه. لا دیده. چی زنیه؟ بلبل. بخور برم رقصی. خلا یه دست کم کنیم منزل بونه کاکا. دست شما در نکنه. این اصل سینه نگه اوشتا خالصه آقا سفید ببر داده ببر آقا سفید ببر داده ببر سفید نت بگه شمایی دارم تازه مایی دارم مایی دارم سکنایی دارم مایی دارم گوشت خالصه گوشت خالصه گوشت خالصه زندیه تازیه زندیه مشاور اعظم شست تومن پولی 60 تومن پولی 60 سلام خوشم عبدالجان چه عجب چه عجب انا باید بکنم. اگه خوی ما نکنم بفرما. آف اکوی هن شگر داره اکوی رز رو چون آب گی آیه بارنی الان آیه بعد انا رز دیخ مثلا فاسده به چی کن انا چینه در نه در اون موقع ندی خانان جور خانان گلی چیز کلش خانم بود ندی اویه همه اوتو زرده بسی ولی کوس رز هم رز برسه اتو دن نبینی آیه همه با اتو زرد بابا الان با اتو زرد بابا که ان شیرین بود تاره عشان زودتر چینه ده نهاری ده جز زرده بی خون رز نورا زرده نبی هونه باسی کویه خیلی سخته باید بعدم باش نسا کویه خیلی بهینه این منم با کویه پخته نه بدن دانه جمع بودی زمستان شبه سرخ بودی دیوانیشون دوره هم خوردیم الان بازم ده حوض کنم جمع کنم کوی پزم دانه جمع کنم خربز دانه مشاهدی دانه همه جمع بودی زمستان سرخ بودیم خوردیم اینگاه مثلا چی خوردن داری الان ما اصلا نگه قبول هر دقیقه بیشیم دکان تخم بینیم فلان بینیم من یه عالمیان خوش کرده دارم. حتی چه خواه سرخ کن بخور زکن دوره همیزه اینگاه مزه درنگی کلپر بزن نمک بزن سرخ کن بخور زکن دوره هم بخور سالمه مغازه آدم فکر نگه دارنده ایزار چیزه نه ولی سالم
همدان بشه همدان کوی همدان بشه وی اصلا هرچی خیلی مزه دلار خوشه نه جفتش نه نلغه اصلا نم مزه داره نه میبر گل بخوره صدا فکر بعد میامره رش بدم او اصلا نه ان جفتش نه نلغه نه مزه داره نه طعم داره حتی تو پیشاده ایده هیچی بگفتیم دم نداری بخوره تو پیشاده تو دانه گیری شوری؟ نه اصلا من نشورم دیگه من اول شستی بعدی من بشم دوست خانه من بوده نه دیگه شستن نبایه هذا بني نه حتی نیم خوش که به بعد كبك سنه تو نه آره نه خوش بکنیم ده نوشری موس کنی خب بعد یه لایه نازک و تو چیز پوست داره اونو برام حیات میان قشنگ هم فوت بزنم خورشی عشان نبودم مگو سیبیدی کوی گره خانمار کوی اون راست شد خانه جور شیخ بغل خانه کشیدی شیخ خانه جور از خانه جور اولی بعدن فکرشدی بیشتر بخیرسه یک بار خانمار کوی خش کوی انا پوست خیلی سفته وای انا ولی خاصیت داره خبره که فقط دارویه حتما یه سال دوتای کویه بخورید امی کدی بنیم به وقت یک ساعت نیم طول بکشه درنگ آمادی بودیم من کشته از پوست جدا بکنیم برای کوی ککا تخمر قشنگ هم بزن آره من آرد برنج دکنم آرد گندم دکنم گردو دکنم با تخمه برنج دکنی؟ آره من نداشته کنم سه ملاقه آرد گندم دکنم ایده ملاقه آرد برنج دو تخمر کافیه دو برنج کافیه سه ملاقه آرد گندم ایده ملاقه آرد برنج چون آرد برنج زیاد دکنیم خشک بیم شکر اون بسیلیقی خودتانی دوست داری کم شیرین بکنی دوست داری شیرین بکنی بعضی مثلا شیرین دوست نداری این مقدارم شیر دکنیم شیر فعلا نصف لیوان شیر دکنیم برام بزنیم این مواد شده به اگه دوباره احتیاج بدهشه با آرد گندم آرد برنج شیر دوباره تکرار کنید اضافه کنید دو تا تخم مرغ هم دکنید هم پف بکنه هم قشنگ بگرده حواسه باید خیلی قشنگ با هم بزنید تا موادم با هم بگیره چی دارچین دیاد دارچین قدیم ماران بعد از ظهر گوشتی تکرار خورده ککای چگو دیدی چه این ندی هم سین داره هم جمع بسیدی چه دورانی بود من حتی کشدن شکنم بعضی مدد اون من همه رو گفتی توشی خیلی جای توشی بندگونی دیگه زفت چرب نباید غاشوق چرب نباید توشی خوری به چیزی نه کپک سنه کپک لیسک سنه توشی کنم به چربی حساس نقل بشون بانکر می کارت چکنه بشون بانکر رفت و صندلی سر بینیشتم بعد می کارت وانه بدم تنیسیم با این بیزی مگر تا خواستیم با این بیزی صندلی هی دور چه خواستیم خدا خونه چی بود های بار دو می پافانه سیده های بار دو مرده بود کارمند بانک بود خانم چی بودن دیگه اون چی بود می پافانه سیده بود 20 ها بود به جلو بیزیر ده بلاغر هر باشه بانک شو لبی صندلی نشتی یا اصلا نشتی ولی دینی دیگه خیار بوش مرازت کن خیلی بخوری
خب نایت خانه هر جبازم یه چه ذره دادم اشکال فنی داشتی بیفته. یه ردیف کلم دکنیم یه ردیف مرزه دکنیم کرفس جالب شیویدم دبونی شیوید مرزه مرزم که مانکنه آره مانکنه با آفرین با کرفس بعد یارار مسی یه ردیف هویج خمیت بگیرم خیار با دو تا سه تا دانه فلفل دوباره هر کار تکرار کنیم چند تانه ساغه دکنیم کرفسشینه بعد نایت خانه جان. چقدر نمک دبونی نمک چون نقلدانش کوچیک شیشه دو تا قاشق بیشتر دوم کنیم غذاخوری؟ آره سرکشی سرکه یه لیوان کافی لیوان کوچیک استکان آب جوشیده آب جوشیده دکنیم نه اون پرو کنیده نه آره دیم باید تا اندازه نره باش. سرکم میریزیم بله مورد پسند آقا بیا قیافش که بیسته. عالی خب باش. به عشق تو میشه فلانه. خواهر چی خواهر؟ میشه بخیر بخاطر دو پلار نه. وای لای من جیان بگیر جان وای جون چی باید این پلار میشه میدهی؟ پلاری سری. واقعا انقدر دوست داری بخوران اصلا برای خورش مهم نیه اه. خدا تو دانه زیتون برای یه دقیقه یا اصلا کلا این دانه سی قبلا بلا داره برون به قرآن نه شاید من جون رو عاشق پلاری میگه چی بود؟ مگر من اصلا حالوله زیاد نکنم میگی مثلا برنج منم کنار اصلا کنم راحت کنم من لاغر کنم اه چی این دست میگه اصلا برنج نخورم اصلا یه جوری میده اصلا بادم جان همه حالتش خوشمزیه. انا میرزا قاسمی، انا ورقه، انا کوکو. هر چی چکنی لام اصلا بادم جان خوشمزیه. نه فرق اصلا خیلی دوست خیلی دارم خوشمزیه. نه من خیلی دوست دارم. اصلا یه عادتی دارم که باید دانه ای جان نخورم بلندی سیل عالم میکنم من. به جای عشق ماتم میکنم من. رفیقا دور زهره جمع گردیم که تا درد سر کم نکنم. خواهر جان ارجنگ امیر فضلی امر لک بگوده. ارجنگ امیر فضلی مرسی. دست در نکنه بوا ایران بیای میبرجه. خوشحاله باشیم. امر لک بگودی بیای میبرجه. اما دعوت کنیم شما رو بیای غذا چکنیم بخورید. بغل خروش میرزا قاسمی دوشتره. امی دست پخته بخوری بید چطور ایسا پسر گلم. تشریف ببره میبرجه. سبزینه رنده بودنه پیاز رنده بودنه. چهار تا بادمجان اگر متوسط بابا 4 تا تخم مرغ کنیم. اگر بادمجان درشت بابا انم نمک و فلفل زرچه
قشنگ هم زنی همه تنی دخونی قشنگ در بدی که خوب بپسه پف کنه بای بجور برنجم دم کشن داره سیار عالی میخواه خود برقه دوست داره خیلی برقه هم چه کنم من شرمنده نمونه دشمن شرمنده بود خواه چه برنجم که بود دوست داشتید برقه هم تره چه کنم دستت خیلی نه دو دقیقه چه انایی چه بودی خواه شیری نه نخوردم بخورم چه کنم شیری کنم یه چیزی ایسته من میتاقت کنم شیری نه دل نمک نخورم میشن سن دانه نه نگه اون اخو دانه بنده اونه بعدم جان ورقه دانه بده بازم şey کاری بودن میرزا قاسمی میان دانه دیگه پورا میده من خیلی بود بی خیلی ده افتضاحه داغانه شیرینه خیلی شیرینه بعدم جان کوکو چه بوده میخواه خوره عاشق ورقی بخاطر اون میشه ورقه هم چه بودن بره نمک بزنم همیشه شاله و بعدم صرف کنم بعدم تخمار بزنم اون بسیار خوب نوشته همین ورقه است درده بدیم که این رو پف کنم بپسه خوره بکنم چیه خواهد تو پلا دوست داری؟ از دوست دارم اقل می دوست داشته نی من خیلی دست دارم بخورم بخور پلا هم ترا دوست داری اول قربونت بریم پلا هم ترا دوست داری اول آخه چقدر خوشمزی ها چرا واقعا خوشمزی نیه؟ خب اندازی تو شاید ایسته چرا ولی اندازی تو دی نه خیلی خوشمزی من باید جمعونه باشه خلاص مرسی وای خیلی خوشمزه باز نخوردیم بردم بخورد علیه نگاه میگه بگو داغانه داد شروع نگودی نه اینه خالی بخوردم زخم بدن تو شپلا بودن دیگه باز این لازم میره کوچه بخور خیار نخوری خیار طور ماشي برغة ما يلبس نشي معاه اگه تو خوشمزه هم بودیم نه برقی نه برنجه بگویی چرا؟ ده مشما ایده کسی بلا بخورم ده ایده شو güzel شب نیده بخور فداد ایده 2 ساعت پیاده روی بکن کنی؟ حتما پیاده روی کنی؟ آفرین چون این ماشین لباشی بودی نشوز خانه نه از آسانشون تویه اون به پیاده روی اونه نمیده پیاده روی نیست چه اگه نیه دیدی لپوش نبوده پیاده روی باشه خلالی بسوزنی اونه بده پیاده روی از این باید پیاده بشی تا سنگه بازار سنگه اونه گیدی اونه گیدی میتونم باشم
لازم اجيب الانجليزي عندي ما نفس يعني شيء يعني غذای بدون گوشت لذیذ تره. عالی عالی اصلا غذای گیلان انا بیشتر غذا خوره بیشتر حالا غذاخوری چی؟ بیشتر دارم بدن سازیوار نه خور. بعد همین غذای گیلان اکثرا گوشت نرده. سبزیجاته. متاسفانه همین زخمی بزرگ بوده همش با گوشت وابسته بوده. تردیل همین غذای گیلان قدیمی بس چی بودی؟ به خدا مرا یاد میمد هر 6 ماه مرغ سرم وی. بیشتر غذای گیاهی ما خودیم. پامدا خروش، میرزا قسمی، باقلا خروش، ترش تر، سیاه تر، ننام سیبیده تر. انا مرة فكري ولا توني بيه انا بقول مرغ في بوش في روت ما تشي دي لي غذائيه. يا غبر انا دوستم شو توانا بيه يوانا قد مرة بيرجع الدبر هذا اللي چی خاشش حتی منو دوست ندارم. شکم هذا تصل دي ما مهمني خاشش شکم شکم دي ما خاشني خاش قربان دي بس خرج بس اذا خلا بجمع من انا وش انا لا تدور چرا خالی بلند دیگه اذا خلا داشتیم بابا عمی خانه میپادر بودی میپادر از قدم بودن خاله مرا باش میپادر بودن نازای از حرف درازه کن تو بزرگتری تو از اما بزرگتری مرا دندر یاده هذا مش مطلق ده دي بقى خیلی تو از اما بزرگتری درازه کن من دیگه از کجا میپای جواب درازه کن یعنی تو چه درازه بدن تی پای اصلا بدنا وين فانا بيت رامي بودي اصلا قدیم چه خوبی بود خاخور واقعا مرا یاد خاخور و ازدواج بود بعد خدای جا پسر نفده بعدم با می امجا مرد خانه یا از زای انا گله من غن بخود غن زخ گله گیرید زخ شیشاف ماه اصلا زای خفا بسن داره می خاخور گریه کنه می داماد چون می امجا مریسه زخ دست نزید اون راست اون نبود اصلا سری. قدیم اصلا یا می امجا نه مرد آقایم نکوده. اه. بقرآن بركتش مجید. زياد بو هم دقيقة احترام نيدي فلا بركتش زياد بو می امجا مرد می داماد که ویری زای خفا بسن داره زای نه من دست نزنم زای علا کلا کنی با زای چگه مردن داره خلاصه چی می امجا بود زای غن از گلی بیرون باورده اصلا می داماد ویر نیسته بعد می امجا مرد ورچه مثلا ای با خوبش من زای دست بزنم هیچ برای فراموش نیم همیشه چون سوکشوان دو زای خفا بسن دو یک زای نجات ندهی نه بزرگتران پلو مثلا خجالت احترام بودی کشیده باشن از زکا را بابا. دراز نبودی بزرگترین زکا هذا بغل خاطري بي آه توشی خوری چونه تو چی چه بودی شیشه؟ هذا اكيد جنبي چی شد